السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو دسی رہے الفلاح سوسائٹی سر چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، 16 اکتوبر سن 2025، اج بروز جمعرات، فری سرجیکل آئی کیمپ جیہڑا اتھا لگا، میں پوری انتظامیہ نا شکر ادا کرنا۔ تے باقی انشاءاللہ ناظرین ویڈیو سے تو سنے گا جی کہ جزاک اللہ خیر۔ 51 سے 60 نمبر تک اندر جائیں۔ 51، 52، 53، 54، 55، 56، 57، 58، 59، 60۔ 51 سے۔ ناظرین، 10 بج کے 29 منٹ ہوئے ہیں۔ ماشاءاللہ کثیر تعداد وچ بندے تے بیٹھے ہیں، ویٹ کری رہے کہ جو دوئی سائیڈ ناظرین لیڈیز بھی بیٹھیاں۔ ماشاءاللہ کثیر تعداد وچ مریض آئے، چیک کرانے پے ہیں، تے باقی اپڈیٹ ہوئی ہوئی تے انشاءاللہ۔ اللہ پاک سب خوش رکھے، جزاک اللہ خیر۔ ناظرین، اتھے بھی ناں اساں لکھنے آں، شناختی کارڈ چیک کری کے۔ ماشاءاللہ بہت اچھا کم جاری ہے اتھے، اللہ پاک انہاں کی خوش رکھے جی ڈیوٹی کری رہے ہیں۔ جی ویٹنگ ایریا ہے، 10 10 بندے اندر اتھے ویٹ کرنے ہیں، پھر اگے جی کے نمبر چیک کرانے ہیں، وہ بھی انشاءاللہ جی اگے دسنے ہیں۔ ماشاءاللہ چوہدری ذوالفقار متعلوی صاحب نال جی بیٹھے ہوئے نا، انہیں جناب کو۔ چلو اللہ پاک سب خوش رکھے جی۔ ناظرین، اتھے عینکاں دی جیہڑی ہیں۔ نہیں، سفید موتیا ہے، دو اکھاں بند ہیں، نظر بند ہے، لیزر ہوسی۔ ناظرین، ماشاءاللہ تے چیکنگ کری رہی ہیں لیڈیز ڈاکٹر ہیں جی۔ مارکر لگاؤ، دونوں آنکھوں میں موتیا ہے۔ دسنا ہے، تھوڑا دسنا ہے۔ یہ ریفر ٹو BHQ میرپور بلایا۔ انہوں نے کہا پتہ کیا کرنا؟ کٹ ہے۔ ناظرین، جیہڑے بندے چ نظر آئی رہے، اس ٹائم میں آپریشن انہاں نے اکھیں نا ہوسی، اللہ پاک انہاں صحت عطا فرمائے، آمین ثم آمین۔ ناظرین، قطرے بائی رہے۔ ناظرین، سب تو پہلے قطرے بائے، اس تو بعد انہیں آپریشن ہوسی، اللہ پاک انہاں صحت عطا فرمائے، آمین ثم آمین۔ آپریشن تھیٹر۔ جی، السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، شکر۔ اچھا جناب، سو اکھیں نا آپریشن ہوئی رہیا۔ جی ہاں۔ اللہ پاک تساں صحت دے جی۔ چیک اپ کرا رہے ہیں، تے ہن خالی جیہڑا نا او اگلا کم کرنا ہے۔ آپریشن کرنا جا؟ جی ہاں، آپریشن کرنا۔ چیکنگ شیکنگ ٹھیک ہوئی ہے اتھے؟ بالکل، بالکل ٹھیک ٹھاک ہو گئی۔ تے کیا میسج دینا چاہنے ہو جیہڑی عوام سننی ہے؟ بھائی، اس ادارے نال سپورٹ کرنی چاہیے یا نہیں کرنی چاہیے؟ جی ہاں، ادارے سپورٹ کرنی چاہیے، جیہڑے فی سبیل اللہ بنان لگے ہوئے، اللہ انہاں نا بھلا کرے تے اللہ اے جیہڑے بنان والے ڈاکٹر انہاں نا بھی اللہ بھلا کرے۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ جی، چچا، تساں کیا بانا چاہنے ہو؟ جی۔ ماشاءاللہ۔ جی، چچا، تساں کیا بانا چاہنے ہو؟ چیک اپ اچھے طریقے نال کر رہے ہیں۔ جی۔ بلڈ ٹیسٹ وغیرہ ہویا۔ ماشاءاللہ۔ اور اس کے بعد انشاءاللہ آپریشن کا شروع ہوئے گا۔ جی۔ انشاءاللہ آرام ہوئی جاسی، اللہ تساں صحت دے۔ جزاک اللہ خیر۔ محترمہ سلمیٰ عارف، کونسلر نے یو کے نے، وزٹ کرسن، جل کے دسے انشاءاللہ۔ باقی اللہ پاک انہاں سب خوش رکھے۔ ناظرین، محترمہ سلمیٰ عارف وزٹ کرنے پے ہیں، تو باقی نام کی نہیں پتا، معذرت ہے۔ These are the beds, and whenever, yeah. So basically, whenever any emergency came here, we are going to operate them. We have the staff here, they just do the stitching and everything else. Like, accident mainly happen here, like, twice or thrice a day. Really? Yeah, road traffic accidents, and mostly. Okay. Or if some child fall from a high cliff or high hill, then they, yeah. So it's constantly busy. Yeah, it's constantly busy, and we have good staff here. Yeah, this is not only the emergency part. We have another ward right behind. And if there are, because we live in an Islamic institution of Pakistan, you know, so we prefer that if we are, yes, are there. Yeah. Today we have managed to get, because, you know, the high house, we have to wait on the rooms here. So we have, yeah. For something patient, yeah, we have staff, like, three doctors are here right now. Yeah. Yeah, it is cleaned every single day. ماشاءاللہ۔ Like, it is for women's side. But if there is some sort of accident that is happening, then we, like, پیشنٹ ایڈمٹ تو نہیں کرتے ہم، کیونکہ جو 2-3 آورس کا ٹریٹمنٹ جو بھی ہوتا ہے نا، آٹو کلیو انسٹرومنٹ اسٹیرلائز کرنے کے لیے ہوتا ہے یہ۔ یہ ابھی فی الحال ہم نے ادھر رکھا ہوا ہے کیونکہ وہ اسٹیرلائز کر رہے ہیں انسٹرومنٹ کو، یوز ہو رہی ہے۔ اس کے بعد آفٹر آپریشن اس کے بعد ڈیوائس لا کے نیکسٹ آپریشن۔ Kind of misarranged today because of the camp، لیکن یہ ہمارے پاس ہوتا ہے، وارڈ میں اندر ہوتا ہے، اس میں اسٹیریلائزیشن ہو جاتی ہے ہماری۔ Yeah, everything, every instrument is cleaned by today, so it's super hygienic. It's very clean. ڈاکٹر ہے یا اسپیشلسٹ ہے؟ ایہہ اوہ کیمرہ ہے جیہڑا لیزر، جیہڑی لیزر سرجری ہونی ہے، اس نا پروجیکٹ ہے۔ بہت اچھا ہے۔ اس نی سخت ضرورت ہے اس ساڑے علاقے وچ، کیونکہ کچھ لوکاں کی، جیہڑے لوک غریب غربا ہن، جیہڑے مستحق لوک ہن، انہاں کی اسلام آباد جانا پینا اس نے واسطے، اور بڑے شہراں جانا پینا۔ تے انہاں کو ایہہ جیہڑی سہولت ہے، اوہ ایک علاقہ جیہڑا ایسر ہے، اس نے وچ میں اس کی گراں سمجھنا، کمپیئر ٹو شہراں نے گراں ہی ہے ساڑا، اس نے وچ ایہہ سہولت دئی رہے ہیں۔ انہاں نی پوری ٹیم کی ایہہ میں مبارکباد دینا اس چیز نا کہ انہاں بہت اچھا پروجیکٹ جیہڑا ہے، اس طرح عوام سے دتا۔ عام لوکاں کی اس چیز نی قدر نہیں۔ ایہہ انہاں کول پچھو جنہاں کول سہولتاں موجود نیں، انہاں بندیاں کول پچھو جنہاں کول ہاسپٹل موجود نہیں۔ انہاں بندیاں کول پچھو جیہڑے اج وی منجی پر بندے کی چائی کے ہاسپٹل کھڑنے یا لوکل اپنے ڈاکٹر کھڑنے۔ سو انہاں تساں لوکاں کول 24 آورز سروس موجود ہے اپنے اس علاقے وچ۔ سو خوش قسمت لوک ہو۔ فیر میں ایک بار آخنا کہ انہاں لوکاں کی تکو، انہاں لوکاں نا احساس کرو جنہاں کول ایہہ چیزاں نہیں۔ اساں خوش قسمت ہاں، ساڑے اوورسیز کشمیری جیہڑے، اساں سارے تساں نی سپورٹ کرنے آں، آئندہ وی کرساں، پر تساں کی وی چاہیے جیہڑے اتھے لوک ہو، تساں وی سپورٹ کرو، تساں وی اس ادارے کی اپنا ادارہ سمجھو۔ جی بالکل۔ ایک ڈاکٹر ہے یا فیمیل ڈاکٹر ہے یا ڈاکٹر اتھے بیٹھے آ، اس اپنی تنخواہ کنی کنی ہے، اس اتھے جیہڑا ٹائم بیٹھے اس نی اس اپنی پیمنٹ لے کنی کنی ہے۔ جی۔ وی تساں لوکاں نا کم بننا، جیہڑے اتھے لوکل عوام ہے، کہ تساں اس کی تساں انہاں نال کمپرومائز کرو۔ انہاں نال تساں اچھی کہ سروسز یوز کرو۔ ٹھیک ہے۔ جیلے تساں سروسز یوز کرسو تے ہاسپٹل چلسی۔ اگر تساں اگلے اگلے سٹیپاں پر لگے جاسو تے ایہہ نظام نہیں چلن گا۔ اوہ جیہڑے بندے اتھے بیٹھے ہوئے، اوہ اپنی تنخواہ کنی کے لگے جاسن۔ ٹھیک۔ انہیں کوئی فرق نہیں پینا کہ تساں چیک کراؤ یا نہ کراؤ، انہاں دی تنخواہ کنی ہے۔ اس وجہ توں لوکل لوکاں، اپنے جیہڑے بھیناں بھرا ہن، اپنے رشتہ دار، انہاں کی آگاہی دیو کہ ایہہ ہاسپٹل ساڑا، ایہہ الفلاح سوسائٹی ساڑے واسطے بنایا۔ تساں اچھی کہ اتھے اس کی یوز کرو، اس نے سروسز یوز کرو۔ اگر کسے کی پرابلم ہے تو ساڑے صدر صاحب اتھا موجود ہے، چوہدری برکت صاحب، انہاں نی ٹیم موجود ہے۔ تساں ہر ایک بندے نال کرنا، چونکہ ایہہ سرکاری ہاسپٹل نہیں، نہ ہی کسے ایک فرد واحد نا ہاسپٹل ہے، ایہہ ہاسپٹل ہے عوام نا۔ عوام۔ تے جیلے عوام نا ہونا تے عوام کی پورا حق ہونا کہ اس نے کوسچن کرن، پچھن۔ اگر تساں سمجھنے ہو کہ ایہہ سروس اساں کی اتھا موجود نہیں، اساں کی اگے باہر جانا پینا، اوہ وی انہاں کی دسو تاکہ فیڈ بیک دیو، تاکہ اس کی امپروو کری سکیں۔ صحیح۔ سو ماڑی ساری اپنے جیہڑے اتھے عوام علاقہ انہاں کی ریکویسٹ ہے کہ اس کی یوز کرو۔ ایہہ تساں نا ہاسپٹل ہے، الفلاح نا ذاتی ہاسپٹل نہیں، ایہہ تساں نی عوام واسطے بنایا گیا، تے اس کی یوز کرو۔ بڑی مہربانی۔ تھینک یو۔ جزاک اللہ۔ بہت شکریہ۔ میں سلمیٰ عارف، کونسلر سلمیٰ عارف، لیڈز میں ہوں، ڈاکٹر اور ہیلتھ کونسلر ہوں۔ میں الحمدللہ آزاد کشمیر میں آئی ہوں۔ میں الحمدللہ اس علاقے کی ہوں، تو میں نے جو ہے نا، میرا بہت دل چاہ رہا تھا کہ میں ادھر الفلاح سوسائٹی کو وزٹ کروں۔ تو الحمدللہ آج ہمارا پروگرام بنا ہے، تو ہم آئے الفلاح سوسائٹی میں۔ آج ادھر آئی کیمپ لگا ہوا ہے، ادھر آپ دیکھ سکتے ہیں، بہت الحمدللہ بندے آئے ہوئے ہیں، اپنے آئیز چیک کرا رہے ہیں۔ میری لیڈی ڈاکٹر سے بھی بات ہوئی ہے، جو آپٹومیٹرسٹ ہے وسیم بھائی ڈاکٹر، ان سے بھی بات ہوئی ہے، تو میں بہت امپریسڈ ہوئی ہوں الحمدللہ۔ یہاں کی جو فیسلٹیز ہیں، میں اتنی امپریسڈ ہوئی ہوں کیونکہ اتنی کلین ہے، ٹیکنالوجی بہت اچھی ہے، لوگوں کی مدد ہو رہی ہے۔ آپ دیکھیں کتنے بندے آ رہے ہیں، بہت غریب بندے آ رہے ہیں، وہ کہہ رہے ہیں کہ اگر یہ الفلاح نہ ہو تو ان کے لیے بہت مشکل ہے۔ تو الحمدللہ میں بہت امپریسڈ ہوں۔ ادھر اوورسیز ہم الحمدللہ مدد کرتے ہیں، ہمارے ادھر دو بھائی ہیں ہمارے، بہت کام کرتے ہیں، ذوالفقار متیالوی صاحب اور محمد ایوب صاحب، وہ ہمیشہ جو ہے نا الفلاح کا کرتے ہیں، اور قاسم بھائی جو وہ بھی ہے۔ تو اب مجھے محسوس ہے وہ کیوں یہ کام کرتے ہیں، کیونکہ یہ جو کام ہے نا اتنا ضروری ہے، کیونکہ ہم ان لوگوں کی یہاں مدد کر رہے ہیں جن کا کچھ بھی نہیں ہے۔ تو کریڈٹ جاتا ہے الفلاح سوسائٹی کو، یہاں پہ جو ڈاکٹر ہے، جو چیئرمین صاحب۔ صاحب کے پریزیڈنٹ ہیں، اور جو ہمارے اوورسیز بھائی بھی ہیں، بہنیں بھی ہیں جو مدد کر رہی ہیں اس کام کی۔ یہ بہت ہمارا پیسہ جو جا رہا ہے، الحمدللہ اچھی جگہ پہ جا رہا ہے، کیونکہ میں دیکھ سکتی ہوں، لوگوں نے مجھ سے بات کی ہے، وہ کہہ رہے ہیں کہ یہ ان کی بہت مدد ہو رہی ہے۔ اور آپ دیکھ سکتے ہیں میرے پیچھے، تو یہ ہمارا فرض ہے کہ ہم حوصلہ افزائی دیں، اس کام کو الفلاح سپورٹ کریں۔ انشاءاللہ پیچھے بھی کرتے آئے ہیں، انشاءاللہ آگے بھی ضرور کریں گے، یہ ہمارا آپ سے وعدہ ہے۔ تھینک یو، جزاک اللہ محترم۔ Thank you for your support for Al Falah Society. It's making a real difference. I also want to thank Abdullah Ayoub and others in Gambia for all their support. It's really important we continue to do this because it's really, really important we support our local community here as well. That's really important. السلام علیکم جناب۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جناب صاحب، اپنی زبانی اپنا تعارف نال کرو۔ برکت علی، الفلاح سوسائٹی صدر جناب۔ تے جناب، کیا سو بانا چاہنے ہو عوام کی، جڑے اوورسیز ساڑے بھیناں بھائیاں جنہیں سپورٹ کیتی الفلاح سوسائٹی سے نال؟ عوام مہماناں نا جناب شکریہ۔ اوورسیز اور اتھے نے جتنے مہمان آئے، سارے واسطے قابل احترام، اور جنہاں جنہاں بندیاں تعاون کیتا، اگے بایا بھی ہے۔ تے انہاں نے بدولت انہاں نے سارے تکڑے ہو سامنے ہے۔ تے انشاءاللہ مزید بھی جھوک در جھوک بندے آئی رہے۔ صبح 8 تو کنی 2 بجے تک فری آئی کیمپ ہے اج ایک روزہ۔ تے تمام مہماناں نا شکریہ، اپنی ٹیم اور اپنی ٹیم کی طرف۔ جزاک اللہ جناب، اللہ پاک سے خوش رکھے۔ ماشاءاللہ جی، بہت اچھا، اچھی کاوش ہے الفلاح نی۔ اللہ تعالیٰ مزید ترقی دے انہاں کی۔ آمین۔ دعا کری سکتے ہیں۔ بہت اچھی کاوش ہے، بڑیاں اچھیاں انہاں نیاں خدمات ہیں۔ بہت اچھا کام ہے۔ بہت شکریہ جی۔ جزاک اللہ خیر۔ ٹھیک ہے ناظرین، اللہ حافظ۔ میں ویڈیو کو ختم کر سکتے ہیں۔ اگر کوئی دسنے بھی بولنے غلطی معذرت کرنا۔ اللہ حافظ۔